بچڑے دیکھے دین بچانا ایک سخی حسین دا کمے علامہ صاحب وہ حکم پیش کرنے لگا ہوں جنت کنبا آپ کو نیزے چڑھ قرآن سڑایا کلمہ حسین بچا فرمان نبی دیا خبراں دا فرمان نبی دیا خبراں دا اور آج نعرے گھرڑا حضور شاہ نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں رونق میلے گلاں باتاں رونق میلے گلاں درشن شام سویرے یاران نصیب بہارا یاران ایک کلمہ ساتھی گھبرانا فرمان نبی دیا خبرانا ویسی پر کنزے ساری دنیا چیتے رکھیا کیا حضور میاں صاحب فرماتے ہیں ساری دنیا چیتے رکھے ابراہیم کا لیلا بھول بیٹھے محمد بخشا حسین کا دیگر